أزي أفوت ميديا يسلام طعنا بالنا بستفلالي بوتان كونتاتن كوينكم مدلات أفوت ميديا تكاتلو كبراتن كبرانان نسات زيستواردو واناوي زيناتات حيزنا لكم قريبنا لنا حبراوز عنحيتكم ساناكم بمعدام ناب زرزراتهم كنسقاقركم أزازي سراويت حرامريت حايل سلام تقراي TPF جنرال قبرز قابهر بيين ودان طرو ناب دردر تمليسوم تي جنرال لابزوان حايل تاتو كاب عفار كم زوز أب محباريو ندردر قدم خونات زبالمناتو تاتاوميتو زلام بخالي حبرتا بريزيدنت ننشتي كاب قنصلا كم زملت أون تفليتوم عسرت كاب عجبت تي بريزيدنت دما بمدقعتي كم ستاطلي قلت زلام بخالي حبرتا جنرال إثيوبيا هاجرنت إيرترا كم زي أبالن إيرتران عسبن أكال إثيوبيا نمقوار كل زبال سقمتي كم زوس سد تحانيلو نزياتو من كالوت أقدستي زبالناي معبالتاتن أفوت ميديا ساعات أوادي دلكم اللهم بغدامنت جنرال إثيوبيا هاجرنت إيرترا كم زي أبالن إيرتران عسبن أكال إثيوبيا نمقوار كل زبال سقمتي كم زوس سد تحانيوم بسالسة قمتي هورن ريفيو بستوها مربب بشم أمباسادر إثيوبيا بكينيا باجا دبلي أبزحتو مصحف أفدق بحرين العلاونة إثيوبيا قطوع عبيتن زباو طلوان متكاتا زيبلو قدام خانو يقلت تحتون بار إثيوبيا بكيح بحر كتواسالو ديبلان زيكونا كمي جيرا زبليو مس قربابتا بفلايد ما مس إيرترا نخلو التيوز تقم تحبار كله بمكبار يبلت تحف أمباسادر باجا دبلي بسوني أديس بارادايم مس استوالة channel يوتيوب أبزقورك المحتسون عسبنا إثيوبيا يمبال لعلاونة إيرترا مقاسي يكونن كل تسمعيهم هاجروا قبل العسب تاريخاون من محداراون مسل واننت كم زنبراز موقتات لعلوي أزازي سراويت نبر عسبنا إثيوبيا يزبلنا لمخنياتنا إثيوبيا سلازغونايو ميتاوي باريد عسبنا إثيوبيا يكبل بحيل قال كزارب يسمع نزمر الداتا يلزغرو دما إثيوبيا بفلاي وان سرعات درج حمشتر سم محداري نير وازبليو عسب محدار كاب زنبر حد خوينو إيرتراون رسا زغالت رسا محدار نيرايبل بز مسارة إيرترا دحرنا 3 عامتات ناصنت زغبر تقالسي ناص هاجر كتكون كلا عسب حيزا كونتن هاجر كتكون زغباب مال إيرترا تحت مغزاتهم محدار إثيوبيا نير تبل لموغوت لكع يكون نيلو عسب نوسخلا زبله بديس أبا زنبر إيرتراوي عسب وسيخلا منبر عسب إثيوبيا حابتيو كم تبغلط من عزولو بحيل يخم وسيدكم وابديس أبا نسمران حيل فاتيركم مسقاقر منقستن كلهم بحيل بغلطمكم يخم عسب وسيدكم ونسين عن بلزلنا كبل تزاربهم قدام سر إثيوبيا نبر ملس زيناوي أبشحن جعت 193 زمر حزنور مسقاقر منقستن قزاود بي هو دقن نناصنتن لالاونتن إيرترا مولافلطو مهابهم يفلطو تخونه ግን نناصነት ኤርትራ ዘይተቀበሉን ዝተቃወሙን ደገፍት ስርዓት ደርግ ዝነበሩ ይኹኑ ካልኦት ወገናት ኢትዮጵያ ነይሮም እዮም ይወደጉን ኤርትራ ከም ትንጸል ገይርዋ ተባሂሉ ሓያል ተቃውሞታት ገጢሞም ባሪ ዝካር እንተኾነ ግን نناصነት ኤርትራ ዘይተቀበሉን ዝተቃወሙን ደገፍት ስርዓት ደርግ ዝነበሩ ይኹኑ ካልኦት ወገናት ኢትዮጵያ ነይሮም እዮም ይወደጉን ኤርትራ ከም ትንጸል ገይርዋ ተባሂሉ ሓያል ተቃውሞታት ገጢሞም ባሪ ዝካር እዮም አምባሳደር ባጫ ደበሌ ወሲኹ በኃይልን በጠመንጃን በሸፈጥ ሀብት ኢትዮጵያ ወሲድኩም ይኹም ሽዑ ተዛረቡ كم سبيلن حز عصب زملس ولد إزلوت حتى خمين ملسوي كفو نجار أنت متيت بحيل زوسركم وبحيلك ملسيو جن ناب حيل عين خيدن قاد عن التحبابري لهم من قصير تراد بسجيرو إيدو أو قدرات تيبيا يتي زل زبل كسزارة وخينو كاب دوبي تيبيا إيد كاوت تم دوبل نستفل اللي أكلت قبل دقاف دوبل تزي كوينو نايجي قدايو ما نم نفسك كلا خليو للام أمباسادر باجا دبلي بزحلفو كينات تقراي على 4 كوخب جنرال كون زوا خينو أبدوا كينات تيرترا زا سراويت كوين استساتف يوم تابوان سرعت درج وتدرج نور باجا دبلي هوجب سراويت زباو جنبار حرنت إيرترا دحرم مراخو تلاقيون أبي تيبيا بملاس مستبح وحات غلس ود بهودا كم ستنبرة يفلت بقالي وجن أبزي زحلف قروا معلتات دايركتور بيت صحفة متحوار بروجكت عابي قد بداس إثيوبيا قديم بوليتيكيا رقابرها إثيوبيا فتق بحروني نايت فلت إني أزول مقطات جوجيات يوم بمال حز تقرو زلات ألا وقلت فتح كم زرليو تزاري بالله كم تنسجوا لهم تقينو إثيوبيا فتق بحر السنة لمن قد يفتحوا ينيرهم بدليت حدا خلت سواتنا فتق بحر سينا زبلا يتارقابرها أبتو جزي أب سلطان زنورة بنفسير ملس زينا وزمرح منقس إثيوبيا بوليتيكا وروحون محلا بزول زفتزمو بينا وفرد مخانو يموقت يوم نسو أبتو بتلفزيون فانا زدالو لهاجر استسمي بودكاست غريوة بزكايدو كالمتايو شعوب على الملس هزب إثيوبيا كقاومنا يو أيودبنا ينتو قاهر بزنورنا يبهر سمعيت كقاومنا يزبل سقات سلزنورة مقن نشعبيا دقا في داري سلزنورو حتى في دقا بحري أنا يسون ببراي حليفهم وام سلزي فتحو بزغانا من قد يكون انتفتعين بمال تقول داين يرترا حليف كاستوها ومخانو
ምዃኑ ኣመልኪትዮም ኢትዮጵያ ብዝዋን ኣፍ ደገ ባሕሪ ከም ዘድልያ ዘተሓተ ይኮነን ዝብል ኣረጋዊ በርሃ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት መትከል ሂብካ ምቕባል ክህሉ ከም ዘሎ ይዛረብ ኤርትራውያን መሰሎም ክኽበር ከም ዘሎ ንኣምን ኢና ምክንያቱ መሰሉ ዘይተኸበረ ወገን ናብ ውግእ ዝኣቱ ግን ናትና መሰል እውን ከኽብረሎም እቲ መትከል ሂብካ ምቕባል እዩ እዚ ድማ بسلام نقبر رأينا نزلنا بخينات يكونن بسلام أو تاريخاوي بحق بوليتيكاوي لمدي كتفتحو اتخل نجاريو نسوسيخو إثيوبيا بزاف دقة بحر تنبر مالتكن مقعدات حقي لهم بوغان إرترا نتبزعوات الواف دقة بحر زملكة مجلسات إثيوبيا حوس وقعو جور مالسيو كو هابزون حام زوازح جزيد ما منستر زينا إرترا يمانا جور مسكال بمانجا ديكس زهوري توتاتن تعاموتاتن يوم أما قاويت إسرائيل حموشن منستر قدات وزاي إرترا عثمان صالح أبس مران زركبو أمباسادراتن وكالتي هاجراتن وزاي بمكاب أبا زعوا مبري أديس أبا بزعوا أفتق بحرته وزلا مجلسات إنه لالاونة هاجر زت أحسن مخانو قالت نيرام إثيوبيا لالاونة جزاتها وحدنة جوروا بتاعك تخبر محبر سبع علمن أجر دستي أكلات تعطيك جور لا إرترات محسن كبل عثمان تزوعي نيرام بريزيدنت سياسون أما بل 3 عام تنبل هاجرانات الناس يرسرا بزعوا إثيوبيا زعوا مجلسي نتزابو حزب من منقصنا إرترا زفحزلو كل عنصرون شرحتاتون زي فلت إيلان كبل نودي سبا زنتر مجلس هونيريوم لا لونة إرترا هقراو حق مسارة بزقبر بنايش حنشاطة 293 ريفرندم كم زترقا قزان بمنزار تلعلي 9,200 إرتراوان ناتنة زاد مسؤولو دما بمكتتا الحبرات هقرات استقبر حقاهم مخانو عسمير اللوم ريفرندم بمسارته بينا وساننا إرترايو بمسارة هقراو متكلات استقايد إيدمانيروم أب مزرع كابتابتوان قبات تحيل زنورة إثيوبيا زمركوسين وران فاتيمك خاونون أيكلن كبلون موجيتو يوم بريزيدنت كل الأمحرة كاب متقعت عطوات فانون نشتي كم زملتت سمع لهم عسرت كاب عجبت دما تقاتلهم ازي كم زلو خوينو جنرال تفرما مو حدا زي تي بي اف قبل علينا متقعت خفيت كبل كاسيسولا بريزيدنت كل الأمحرة رقا كبدا كام معرفون فرت لاليبلا ناب كتم لاليبلا انتقعزيو تفتنات لتقاتي موزلهم كاب تبع عطوات فان استفتنا سرحيت فتنا قتلت تي بريزيدنت نحنتي تنتملت عسرت عبالت حيلتات حالوا عموماتهم نخباباوي فلفلات حاوريتا طايسو دين اي افريكا زبطي بولام معرفون فرت لاليبلا كاب كتم لاليبلا اب 25 كيلومتر رحقات يركب ازي كم زلو خوينو جنرال تفرامامو بلصقنا محراب زركب البوتا كله 12 ازتات وافيرو يوغانا لو تم 11 ازتات ناي بلصقنا انتخونو تحدد ما كاب تግራይ تفنچلو ناي زوص ناي ودب سمرت زغنا از تي بي اف يو كبل عملاخيتلام اغزازاهو በእንደዚህ አብዛኛው አማራ በሚኖርባቸው 12 አሰልፏል ብልጽግና 11 ዛለው ስምረት የሚባል ከትግራይ አፈንግጦ የመጣ አንድ አብሮ አለ 12 ነው እየተተራመሰ ያለ ይሄን ዝግን እስከሚያቆለው ድረስ እየተመታ መሆኑን ሁሉ ጊዜ ከምሰሩት ምታዩት دحرتي جنرال زاروا كسر إتام زوزلو تجارو جنرال تفرما مزول زل حق انت غينام بدو تسلف بسمين كل تدقنا زبال عنبر نتقرأ يربح نزبل غينام أكيد دخلت يوم حوحات علامة بين سياسن زجدن صار حزب تقرأ إذا تعالى العلاماني قبل يوم زخون نزلهم أبين سياسن تقرأ أمت ناتفل على يبلو من مالت كسب حزب تماسلك وعملهم سلازم السمين ممزة مس دبو نزع علامازي التسوى حد تقرأ نبهاجي سياسن أبين حد سوق من قدم يتوسدن بزمنهم كسارة حلمهم نخسقعو زكالاتفنا كايدا يدحر مبال صلاتنا عدلنياتات يوم حزب تግራይ ካብ ገጽ መሬት ከጥፉ ጽንተት ፈጽሞም ተውቅዑ ሕዚ ድማ ነቲ ታሪፍና ዝብልዎ ባጻብዕቲ ዝቁጸር ጉዳ ኣካልን ብሓዘንን ትራውማን ዝሰዓ ዘለዉ ውፅእ ማዕ ትግራይ ብኽልተ ኣንፈት ተሰሊፎም ብዘይምንም ኪሳራ ኣብ ዘይተረድኦ መደናገር ዕላማትዮም ነንባዕሎም ከዋድእዎ ጀሚሮም ኣለዉ ብማል እቲ ኩነታት ዝሕዝን ምዃኑ እዮም ዝሕብሩ ዘለዎም ኣብ ፖለቲካ ግዜያዊ ታክቲክ ዝበሃል ነገር ኣሎ እዚ እውን ንመዋፅኦ ንጥቀመሉ ግዜያዊ ሽርክና እዩ ዝብል ብዙሕ እዮም ታክቲክ እኮ ምስ ሰሜን ይኹን ምስ ደቡብ ብምጽማድካ بينها وانك تكفلو كاب تقل زنور كواغان كوسدل كازنور غيزين تزخون تقليل زغر تزيكوين دما زغنسن زحصر نتخوين طرحيو زسرح كومنت زخون ابوليتيكا قوام فتاون صلان يلن بزول مصاوتي كلن غيزي بوتان كنتاتن يوكا ابت ميدات ماسيل كامصوات يكالي خون زبلو ازم تغاروم حزب زل خنتاتن كمريتو عبيت تنتن تخنتات قرن افريكان تجارو بخلتي أنفت زخرو زلوا كايدا نسجراين أبزي زاري حد كوينات زات تطرح زي كونس بخلتي جاف زلوا طلعت تجراين بحدا أكيدهم جميرهم ملي زيت ساق علهم تجراين تجارو نايم تفا أجندة بزحش عماراتن فتنة زساق على من قد زتصرق زلهم بر كابر بحزب تجراين صار تكتيك خون أي خلن إلى ملهم
ኣዛዚ ሰራዊት ሓራ መሬት ሓይል ሰላም ትግራይ TPF ጀነራል ገብረዝጋብሔር በየነ ዳንጥሩ ናብ ድርድር ተመሊሶም እቲ ጀነራል ኣብ ዝዋን ሓይልታቱ ካብ ዓፋር ከም ዘውፀ ብምሕባር እዩ ንድርድር ቅድሚ ኩነት ዝበለም ነጥብታት ኣሚጡ ዘሎ ኣብ መንጎ ሓይልታት ትግራይን ዕጡቃት ሓራ መሬትን ብረውዕን ዘጋጠመ ግጭት ስዒቡ መንግስት ፌደራል ኣብ ልዕሊ ወታደራዊ ነቕጣ ሓይልታት ትግራይ ምጥቃዕ ድሮን ከም ዘካየደ ፀብፃባት ይሕብሮም ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ኣብ ዘውፀ መግለፂ መንግስት ኢትዮጵያ ንስምምዕ ፕሪቶሪያ ብምትሓዝ ናብ 28 ጥቅምቲ 2018 ኣቋፅራ ገዛብ ዘውግሕ ለይቲ ደብዳብ ድሮን ከም ዝፈጸመ እዩ ዝኸስስ እዚ ደብዳብ ድሮን ስምምዕ ፕሪቶሪያ ሙሉእ በሙሉእ ዝጥሕስን ነቲ ስምምዕ ናብ ዝኸፍእ ሓደጋ ዘእቱን ተግባር እዮም ንስቕታ ኣደራደርታ ሃገራትን ኣህጉራዊ ትካላትን ስዒቡ ስምምዕ ፕሪቶሪያ ከይፍጸም ክሕንኩል ዝጸንሐ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ስምምዕ ብግልፂ ጥሒስዎ ኣሎ ኢሎም እቲ መግለፂ ቀፂሉ ህወሓትን ህዝቢ ትግራይን መንግስቲ ኢትዮጵያ ንኩሎም ኣፈላላያት ብሰላማዊ ዘተክፈትሑን ካብዚ ናይ ጥፋት ተግባራት ክቁጠቡ እንደጊሙ ፃውዒት ይቐርብ ክብለ ተሓሳሲቦም ህወሓት ብሰንኩ ኣብ ልዕሊ ኣባላት ሓይልታት ትግራይ ነበርትን ጉዳት በፂሑ ብምባል ከሲሱ እዮም ሓደ ሽሙ ክጥቀስ ዘይፍቐዳ ኣዛዚ ሓይልታት ትግራይ ሪፖርተር ቢቢሲ ትግርኛ ግርማይ ገብሩ ኣብ ዝሃቦ ቃል ትመጥቃዕቲ ሚልካ ብዝተባሃለ ከባቢ ኣብ ልዕሊ ዝርከብ ወታደራዊ ማዕስከር ዕጡቃት ትግራይ ከም ዝተፈፀመ ገሊፆም ኣዛዚ ናይቶም ኣብ ሓራ መሬት ኣለና ዝብሉ ዝኾነ ብርጋዴር ጀነራል ገብረዝጋብሔር በየነ ወዳንጥሩ ምስ ቢቢሲ ትግርኛ ብዘካየደ ቃለ መሕተት ድማ ካብቲ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝተዘርግሐ ዝሓለፈ ሓበሬታ ከም ዘይብሉ ገሊፆም እቶም ንሱ ዝመርሖም ዕጡቃት ኣብዚ ግዜ እዚ ካብ ክልል ዓፋር ወፂኦም ናብ ከባቢታት ትግራይ ብምእታዎም ብዛዕባ ኣብ ክልል ዓፋር ዝካየድ ዘሎ ኩነታት እኹል ሓበሬታ ከም ዘይብሎም እውን ወሲኹ ገሊፆም ኣዛዚ ሰራዊት ሓራ መሬት ሓይል ሰላም ትግራይ TPF ጀነራል ገብረዝጋብሔር በየነ ወዳንጥሩ ምስ ቢቢሲ ትግርኛ ብዝገበሮ ጻንሒት መደራደርን ነጥብታት ሓይል ሰላም ትግራይ ዝበለን ዝስዕባ 6 ጉዳያት ብንጽር ዘርዚሩሎም ቀዳማይ ንኹሉ ዝሓዋፈ ጊዜያዊ መንግስቲ ትግራይ ክትከል ካልኣይ ሰራዊት ትግራይ TDF ካብ ሕሽክርና ህወሓት ወፂኡ ናይ ህዝብን መንግስትን ክኸውን ሳልሳይ ብሰንኪ ውሳነ ልዕሊ ኮር ንዝበፅሐ ኪሳራት ሓተት ተፈልዮም ናብ ፍርዲ ከቐርቦም ራብዓይ ኣብ ትግራይ ዘሎ ጉሕለት ወርቂ መጮይትን መቕተልትን ደው ክብል ሓምሻይ ኣብ ውሽጢ ዓዲ ናብ ሱዳን ዘሎ ተመዛበልቲ ካብ ፅዕንቶ ካድረታት ህወሓት ተላቂቖም ናብ ዓዶም ክምለሶም ሻልሻይ ግዛኣት ትግራይ ብመሰረት ውዕሊ ፕሪቶሪያ ብሰላማዊ መንገዲ ንምምላስ ምስራሕ ዝብሉ ነጥብታት ኣቐሚጡሎም ኣብዚ ሓለፈ ዓፋር ከም ምንቅስቃስ ትፈልጊኺ ግን ንሕና ንሰምዕ ዓፋር እንተኣቱ ከለዉ ንሕና ናብቲ ናይ ትግራይ ቦታታት ናብ ስለዘርና እውነት ንሰምዕ ዓፋር ይትኮነቶም ናብቲ ናይ ካልኦት ቦታታት ስለዘርና ንሕና ዓፋር ኣይኮናን ዘለና ሕዚ ናብቲ ናትና ናይ ትግራይ ቦታ ኣቲና ኢና ንሶም ግን ዓፋር ዝብል ሕማም ስለ ዘለዎ ዓፋር ከም ዘለና እዮም ዝሓስቡ ዓፋር ኣይኮናን ነርና ባደባይ ነርና ኢና ሕዚ ግን ኣብ ኣይኮናን ዘለና ኣብ ዞባ ኣርሲ ዝተፈጸሙ መጥቃዕትታት ሃይማኖት ዝምርኮሱ ከም ዘይኮነ ኣረጋጊፅና ኢሉ ኮሚቴ ቤት ምክሪ ትካላት ሃይማኖት ኢትዮጵያ ቤት ምክሪ ትካላት ሃይማኖት ኢትዮጵያ ኣብ ክልል ኦሮሚያ ዞባ ኣርሲ ኣብ ልዕሊ ሲቪላት ኣብ ወርሒ ጥቅምቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ንምርማር ዘቆመ ጻራይ ኮሚቴ መጥቃዕቲ ሃይማኖት ዝምርኮስ ከም ዘይኮነ ኣረጋጊፅሎም ተመጻራይ ኮሚቴ ቀዳማይ ደረጃ ፀብጻቡ ሎም ዕላው ዝገበረሉ ጋዜጣዊ መግለጺ ካብ ጥቅምቲ 25 ክሳብ 30 ወረዳታት ጉና ሲርካ መርቲ ከሞን ቁልዓ ቢያብ ዝገበረ ምርመራ መጥቃዕቲ ሃይማኖት ዝምርኮስ ከም ዘይኮነ ምርግጋጽ ኣፍሊጡሎም ኣብ ወረዳ ጉና ቀበሌ ናኑጃዊ ገባራት ማሕበር ብሰንኪት መጥቃዕቲ ወት ሰባት ከም ዝጠፈ ንብረት ከም ዝዓነወ ሰባት ከም ዝተዓገቱ ከምውን ኣብ ጥቅምቲ 14 ቶም ዕጡቃት ነቶም ተዓገቲ ከም ዝቐተልዎም እቲ ኮሚቴ ምርግጋጽ ሓቢሩሎም እቲ ኮሚቴ ነቲ ኣብቶም ዝተጠቐሱ ወረዳታት ኣብ ልዕሊ ሲቪላት መጥቃዕቲ ዝፈጸሙ ናይ ሓርነት ሰራዊት ኦሮሞ ኦነግ ሸኔ ተባሂሉ ዝፅዋዕ ዓማጺ ጉጅለን ሓይልታት ፋኖን ከም ዝኾኑ ዝገልጽ ሓበሬታ ካብ ሓደ ምንጭ ከም ዝረኸበ ጠቒሱሎም ካልኦት ምንጭታት ድማ ነቲ መጥቃዕቲ ዝፈጸምዎ መንነቶም ዘይተፈለጡ ተዓጠቕቲ እዮም ዝብል ሓበሬታ ከም ዝሃቡ እቲ ኮሚቴ ገሊጹ ተመጻራይ ኮሚቴ 3 ካብ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ኢትዮጵያ 2 ካብ ናይ እስልምና ጉዳያት ሓፈሻዊ ቤት ምክሪ ኢትዮጵያን ካብ ላዕለዋይ ቤት ምክሪ እስልምና ክልል ኦሮሚያን ከምኡውን 2 ካብ ቤት ምክሪ ትካላት ሃይማኖት ኢትዮጵያ ዝወፁ ሰብ ሞያታት ከም ዝተኻተትሉ ተገሊጹሎም ክብራንን ቤተሰብ ኣፎት ሚድያ ነሳዓት ዝተዋረዱ እዋናዊ ዜናታት ኣቅሪብና ከንቢትና ስለተከታተሉና ነመስግን ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ኣፎት ሚድያ ኹኑ ሰሰናዩ ተመኒና